بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو مائی ولیج لائف۔ اڄ دا تہاکوں ولاگ اساں اڄ دا جیڑھا بݨیندے پیوں اپݨے باغ دے حوالے نال تہاکوں ݙسیندے پیوں۔ ساݙے جیڑھے امب ہن، چھوٹے چھوٹے امبلی چا ڳئن۔ ایندے علاوہ ساݙا جیڑھا نا ناسپاتی ہے، او وی چھوٹے چھوٹے پھل چئی پئے۔ ایندے علاوہ مٹھڑیاں وی پھل چئی پئن۔ او ڄل تے تہاکوں اڄ ہوندے اتے تہاکوں اوندا ولاگ بݨیندوں، ہوندا ڄل تے تہاکوں ݙسیندوں۔ اے تساں ݙیہدے پیو ماشاءاللہ، ٻور کٹیج ڳئے سارا، بالکل صاف ستھرا باغ سارا تھی ڳیا۔ تے ڄل مزید تہاکوں ہیندی جیڑھا پھل ہے، او تہاکوں ݙکھیندوں۔ ہیں پھیری پھل دی پوزیشن کجھ گھٹ ہے، لیکن ول وی چنڳا، کیونکہ او ٻور دی وجہ توں جیڑھا نا پھل نہ نظردا ہا۔ ہݨ جیڑھا پھل دی صورتحال ہے، اندھاریاں وی آندیاں پئن کافی حد تئیں۔ اتے ݙیہدے پیو تساں، اے پھل، چھوٹا چھوٹا پھل چا گھدس۔ ٻور بالکل صاف تھی ڳئے، بالکل باغ ریڈی تھی ڳئے، اوکے تھی ڳئے، صاف ستھرا تھی ڳئے۔ اے تساں ݙیہدے پیو، اے چھوٹا چھوٹا پھل لڳا کھڑے، امبلی چائی آندے ماشاءاللہ۔ ایندے علاوہ تہاکوں ڄل تے ݙکھیندوں اساں، جیڑھی ساݙی ناشپاتی ہے، او وی ٻہوں اچھی پھلی پئی ہے۔ اے تساں چھوٹے چھوٹے ہیندے وی پھل تساں ݙیہدے پیو۔ بہترین ماشاءاللہ، بہترین۔ تہاکوں پچھلے پھیری ہیکوں ہیندا تہاݙے پھل جیڑھا چاتا اس، میکوں پتہ ہئی کافی حد تئیں جیڑھا نا۔ اے سرکار جیڑھے نا امبلی دی پوزیشن، اے اپݨا سوری، اے ناشپاتی دی پوزیشن ماشاءاللہ ٻہوں اچھا پھلیا پئے۔ ہیندے علاوہ سارا باغ جیڑھا نا ٻہوں ماشاءاللہ جیڑھے ویلے دا ٻٹور ہیندا کٹیج ڳئے، ٻہوں خوبصورت تھی ڳئے اور ایویں لڳدے ٻہوں جھلیج ڳئے، مطلب گھاٹا ایویں لڳدا ہا۔ بیماریاں ٻٹور دی وجہ توں، مچھر کافی حد تئیں، ہݨ ٻہوں حد تئیں صفائی تھی ڳئی ہے انہاں دی۔ تے تہاکوں اے چھوٹے چھوٹے امبلیاں نظردیاں پئن۔ وقتاً فوقتاً میں تہاکوں ݙکھیندا رہ ویساں جیڑھا نا باغ ساݙا the condition. ٻہوں ٻہوں ہی پیارا لڳدا کھڑے ٻور توں، اپݨا ٻٹور توں بغیر۔ ٻٹور صفائی تھی ڳئی ہے، ٻاہر کڈھ گھدے سے، کجھ حد تئیں تلے پئے۔ اے تساں ݙیہدے پیو ٻٹور جیڑھا ہے نا تلے پئے۔ ایندے علاوہ اے ساݙا جیڑھا نا لال بادشاہ ایں سال جیڑھا نا ماشاءاللہ ٻہوں ݙاڈھا پھلیا پئے۔ کیوں ٻٹور کٹیج ڳئے، ہݨ صاف جیڑھا نا ایندا جیڑھی امبلی ہے صاف نظردی ہے۔ تساں ݙیہدے پیو ماشاءاللہ لال بادشاہ ہیں پھیری نمبر چئی پئے پھلݨ اچ۔ لال بادشاہ تے آہدن اے شوگر آلیاں واسطے، کیونکہ اے مٹھاس اینی گھٹ ہوندی ہے تے اے شوگر آلیاں واسطے ہوندے۔ تاں بہترین اے پودا ہے۔ اے اتوں جیڑھی لڑی ویندی پئی ہے، اے میرے خیال اچ دیسی دی ہے، نال جیڑھا ہے نا اے ست علماء جیڑھے نا قلماں ہن، اے لال بادشاہ دے۔ ہݨ ماشاءاللہ تہاکوں سارے جیڑھے نا باغ دے وچ ہک ٻٹور دا جیڑھا نا ٻٹور ذری نہ لبھسی۔ ایندے علاوہ اے ساݙی مٹھڑی دی رونق ݙیکھو ماشاءاللہ۔ مٹھڑی اے پچھلے سال رہی آسے، ماشاءاللہ قد کافی کر ڳئی۔ اے نبویا ہے ماشاءاللہ، چھوٹے چھوٹے پھل بھی چئی پئے، بلکہ حالی کینسی چاتا۔ اے چاتے اساں پٹ گھدے، صاف کر گھدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ساݙا قندھاری انار ماشاءاللہ ݙاڈھا پھلیا پئے۔ پھول دی صورت ݙیہدے پئے، ماشاءاللہ بہترین پھلیا پئے۔ ہیں سال جیڑھی ہے نا مٹھڑی دی پوزیشن ٻہوں ہی خستہ حال ہے، کیونکہ میکوں اس وقت جیڑھا نظرین تاں ݙو مٹھڑیاں نظردیاں پئن۔ اے تساں ترائے مٹھڑیاں نظردیاں پئن، اے تہاکوں میں ݙکھا سڳاں تاں ترائے مٹھڑیاں نظردیاں پئن۔ باقی چس کائنی یعنی، حالانکہ ایندا ٻور کافی کر ڳئے۔ اے وی ہک چھوٹی کڈھی کھڑی ہے، مطلب اے کڈھیندی پئی ہے تے ہنے کوں ہے دیر۔ اے وی اچھا ہݨ نظردے پئن، اے چھوٹے چھوٹے چائی کھڑن۔ تہاکوں ڄل تے ٻاہروں ݙکھیندوں، اپݨے تھوڑی جئی باغ دی سیٹنگ ݙکھیندوں، جیڑھی نا صفائی جیڑھی تھئی ہے ماشاءاللہ، ٹرالی سڑک دا منظر ہے۔ بندے اندے ویندے پئے۔ تے تہاکوں جیڑھا نا اساں اپݨی باغ دی ٻٹور دی، جیڑھی ٻٹور ہا او زیادہ ہووݨ دی وجہ توں او جیڑھے کٹیج ڳئے، ویلا ساݙا باغ لڳدے ہݨ، سوہݨا سوہݨا باغ لڳدے۔ ماشاءاللہ ݙیہدے پئے ہو تساں، ٻٹور ہک نال ڳولو۔ ماشاءاللہ علی پور دے بندے آئے ہن، محنت کیتی نے کافی حد تے۔ ٻٹور جیڑھا نا اتھاں کافی کٹھا کیتی کھڑے ہاسے، او جیڑھا نا او ٻکریاں والے جیڑھے ٻکریاں کوں کھویندن، او چا ڳئن۔ اے تساں ݙیہدے پئے ہو سرائیں دی پوزیشن، بڑے خوبصورت پھل چائی کھڑے۔ اے ݙیکھو، تے اے باغ دی پوزیشن۔